جوان شہید تھیا ہن۔ ہن مہل تائیں کائی وی پولیس نہ پڳی آ، اے پی سی شینیوں نہ کو شے، ڪجهه به ناهي، سڀ شهيد ٿيا آهن جوان. هي ڏسو، هي ڏسو، جلدي ۾ جلدي هاڻي جو هاڻي ٻه ڄڻا جوان بچيا آهن. هي اسان جي آخري ويڊيو آ ريلي مذاق جي واسطي. هاڻي جو هاڻي جلدي ايس پي صاحب امير مسعود بنگش کي رڪويسٽ آ، هاڻي جو هاڻي پڄي وڃو. جوان شهيد ٿيا آهن، هن مهل تائين ڪائي به پوليس نه پڳي آ، اي پي سي شينيون نه ڪو شي، ڪجهه به ناهي، سڀ شهيد ٿيا آهن جوان. هي ڏسو، هي ڏسو، جلدي ۾ جلدي هاڻي جو هاڻي ٻه ڄڻا جوان بچيا آهن. هي اسان جي آخري ويڊيو آ ريلي مذاق جي واسطي. هاڻي جو هاڻي جلدي ايس پي صاحب امير مسعود بنگش کي رڪويسٽ آ، هاڻي جو هاڻي پڄي وڃو. یہ جو میں آپ کو ابھی علاقہ دکھا رہا ہوں، یہ ہمارا علاقہ ہے، جو بلوچستان اور پنجاب کا ٹرائبل ایریا ہے۔ قبائلی علاقہ اور دشوار گزار جگہ ہونے کی وجہ سے یہاں مختلف قسم کے گینگسٹر، دہشت گرد اور شرپسند عناصر آ کر پناہ لیتے تھے قانون سے بچنے کے لیے۔ یہاں جن میں مشہور مطلب نا مریدہ نوکانی، اس میں مختلف قسم کے مورچے انہوں نے بنائے ہوئے ہیں قانون سے بچنے کے لیے۔ اور یہ جو آپ کو ابھی مورچہ دکھا رہا ہوں، یہ مریدہ نوکانی کا ہے، جس پر 20 لاکھ روپے انعام بھی ہے۔ پہلی مرتبہ پاکستان رینجر پنجاب نے آ کر ہمارے اس علاقے میں آپریشن کیا ہے، اپنا کامیاب آپریشن کیا ہے، جس کی وجہ سے پانچ چھ دہشت گرد مارے ہیں، جس میں پیرو کھوسہ، جس پر 20 لاکھ روپے انعام ہے، جو مختلف قسم کے دہشت گردی وارداتوں میں ملوث ہے۔ یہاں انہوں نے ہمارا جینا حرام کیا ہوا تھا۔ تو یہاں پاکستان رینجر کی وجہ سے آج بہت بڑا آپریشن ہوا ہے، جس میں دہشت گرد مارے گئے ہیں اور ان سے کافی تعداد میں ہتھیار بھی برآمد ہوا ہے۔ یہ جو مورچہ ہے، یہ مریدہ نوکانی کا مورچہ ہے، جہاں وہ قانون سے مقابلہ کرنے یا قانون کے محافظ کسی بھی ادارے سے مقابلہ کرنے کے لیے یہاں خود کو چھپا کر ان پر فائر کرتا تھا اور انہیں آزادانہ اس ایریے میں آنے سے باز رکھتا تھا۔ یہ بیسکلی مریدہ نوکانی، اس کا تعلق گرچانی قبیلے سے ہے۔